نسبيتك سعما ردي قال عفز بالفيديو متخا يا هذا في شهر نص وين اندزي كذا تاني عندما بالو افقر خانت عينت امنت لك عرف ايش اخي نم تاي زغون امنت انت عينت كحجر امنتسي بقى نايم هو داتا زبلا اسكا ارغاني غوالسي كمزي اختكون الله تبلا وي دليتهم دونا ترايتهم تردي كله صبغ توينا كسابر غاين دبال صبغ اكو يلن حق زربا ግን ያው እምነት ታህሊ እሁድ ተአምነ ካን ተخبረ ካን ተኮይና ዓለም ጋር ያካንታ ያለ ያካን ጋር كارغان كات نبر مسا او ታዳ አይ ትጥምትና ሀጋሪት ጓል ኢለ አን ኢለካ ላይክ ሕጂስ ሓንቲ ጓል ዝሕዛሲ ከምዚ ካሊእ ትጓል ለይ ትጥምት ወላ ሽሕ ግዜ ተኣስምት ለይ ትጥምት ጓል ንዘላለም ምሳ ኮን ባል ነገር አለ ከይጠመት ካለ ግድን ይኸጥምት ባ ሲል ካለ ምስ ሓደ ድባል ነገር አለ ካባት ጽቦ ተመጽያ ትገድፋ አይ ትገድፋን ይኻ ወይን ውሽማት ገብራ ወይን ካ ተተኸይለ ሕራይት የለና ኸልከይ እንዳ ትሕዘን ንኽልተይ እንታይ ፀገማሉ ታሳቤት ኸንዕበላስ ክኽንሪያ ክሪያ ታ ባይት በልያ اوكي ويزور مدحنا مصيان كل ندي حدا هاني هاني حن مصيا فرقت بلني حنت نيشي ني انت نارجش ني عندي جزء بيشيل عندي ني قوم ني سلام تريش بلغانو ناي ناي بيش علو ناي منو نشنو يا شادل يا بالتازر لج ناي ناي ينفع يبلي نا هيجي هو هاي لينش ناي تيك توك قالي ناي تيك توك أرجش مني شكرا لك أنا برجع تستمع لي هوسي أم حاجة تغني يا صاغر لا لا مو سلام بلا يوم هذا وا سبيت خابي ديري أي حد يسألني بقلم حتى تندا قبر الله Where are you from؟ إلا Ethiopia Oh so beautiful إلا أولها أولهم كيا قدي أو نيريا إيه كذا؟ أو أنا كذا ما أو كيريا شو دام داميلا حاسب لا كنت زنيحة ما تسي لي كحلي هاي بالي على لتري هاي سلام بطعم قنجنش ثانك يو نيكوش جلسك زين سلام እሺ ልብስ ቀይር በቃ ጨርሻለሁ እሺ ቋላቻ ነው የቀረኝ አዎ በቃ ሰገርማ በጣም ቆንጆ ነሽ አለቀ አፍየርና እኮ ተሰኪብና ዘይተሓውና እንዳ ንዓኸ ክትብል እኮ ሰላም ክትብለክ ኢላ መጻ ኣታዛ ደይ ሓደ ዲኹም ትነብሮ ብሓደ ገዛ ወይስ በበይንኹም ናይ ላዕልን ታሕትን ጎረባብቲ بعدين تقول لك حدا كي تمرحها ما خايت مرعى خندا جور كايس كايت مرعى خم ترنف انت جور انت جور ولا انت انا كجلي وهذا افتيتي انا بلاك الله ولا حد ነገር غير يفلطني አሁን ስትንሽ ተማሳሰል የመሰለ ነው انت بيكس وش بقى يبقى له يا بيتي ادي سكوس تشارجر لي ايش كيفاش موزيك كنت يقومات كهوسي مترون 80 قلت نو مترون 80 با دي يا نوح امسك يا حمزي نوبي امسك يا كمان مغنابي قبلامون زيت كيف حتصير خا مترون 80
كاسو عن حامشتن شدشتن نايت نوحن أنا متر 7 داسان قلت من تمزنالك لا انت አይደለም ያ ከምዚ በጣም ነው ቢሃይኮንኩን ኖርማል ማካከለኛ ወድድ ባህል ምሳሌ ኖርማል ወድ ያ ሓፂር አይኮንኩን ነው ቢሃይኮንኩን ሕጂ ልሳ ከምዚ ትሪያ ቁመታ ላይክ እንታይ ትመስል ሰበይትካ ኣፍቃሪትካ ميتن سوسان بزيكا نصعدو بتأزازينا جن مش هوسي بتأزازينا مش ما كلارو بتأزاز حمد نقابل كويسو وش نعقد الذكرى على مراخني رتبت اقول لي جايز سعرنا لا تغني هاي داس انت اخذ الزن مجمرة بهزعر هذا تايمين جايز تايمين حلوة let's go snipe قبرو last time snipe قبرو guys كلاتكم تحقق سنايب قبرو last time بنشتي guys يا هوسي يا thank you بيضا thank you guys صعبك اخنا قرأك هوسي بعد غايقا best of 3 تباهيلنا best of 3 نو اي تباهلنان بولا بصوتنا وانت حنطرك زعنا خبرنا نو كنت صوتنا جن ندات عزعنا حنقيد حشنا وان اندان قال لي تقطعتي ماش ني مغلقلك ويكون ولا سيتي ترني كنت قطع عند خليه بس اوصر نقبره كوم حيش بيلا قال عين في صوتنا مو كيف يقولون انا صوتي كل اذا كنت سيبلني دحن قبل لك يحج قم ببلي تخونك يا ودي شكر كل خس بس كده فندا قدام ما يقطعك كمالتي نسبيتها سعما تردي قال عفز بفيديو امتخا قال ايه تقطعك خا مالتي قال ايه تقطعك انت كوزوزا جايز هو انت سبيتها ابتا اوخا كفبيلكا كشعب تسرع حد جزء حمشت جزء طرح الا 3 جزء حمشت جزء قم يجير سبب عليكم فابيلا 3 جزء حراي 3 جزء كاني سلكا مالتي زي سال سيت خا مالتي سال سيتي دفايا زي يا جروب اتاقل انه غبرو كاب دفايا كده تقولوا قال انه ونشوفوا لي كززا انا قليل قطعه زغصعك زلطو كنا جراكا ساسيت خا مالتيو كان تجيركها لايك نسبتها كان تجيركها تابلا حاف كفت بالنسبتها حافيك حاف كفت بالكا حمشت جزي سبيتها كنا يبزحك لسه يا ديت قولن جد انت ابزحو غير يا بشاب قبرك دخيل يا مال ثلاثه وين كنت قبرك እሺ علاج ተነስተ ነሪስቲ ማማ ለዚህ ቁጭ በይና እንደ በባለፈው እንትን አርጋለሁ የተቀጣው ረሽ እንብ ፑሽ አፕ አንተ ላይ ቁጭ በይ ናይ ሪከርድ ያደርጋሉ ፑሽ አፕ አዎ ረሽት ይሆኝ ባምበሳ ነው አይሸነፈው አንበሳ ነው አልቀጣም ነሽ እንጠረቀረ ጋር አርጊው ይሄ ወገቤ ጾግራሉ ቁጭ እንዴት ነው እዛ እንዴ አራች ላይ ቁጭ እንሞክራለን አንድ ጊዜ አፍጥነኝ ቅጣት አቀይሪለትም እንዴ ነይ ጋይስ አሶስ ቆና የሰጠሁት ሶስት ቅጣት ነው የሰጠሁት ያለው እዲ ቁጭ እንዴት ነው ተኝ እንደዛ ጋር ተኝ አካት ማሪ ቅጣት አንድ ነው ኩሻፕ ብለሽ ወደ ላይ ይቀመጣሉ እሺ ወይኔ ያ ተቀበል ዋዓድ ያስጋድ ተነስ ወይ ወገቤ አጪ ጨረስኩ ጨርሰና አይጨረሽም 3 ጊዜ እኮ ነው ያልኩት
አንድ ጊዜ አለ እንዴ እናኔ ነው ቃላ ሰፈርሽ እንደወልቅ እንደዚህ ያዩ ቆይ ተቋረጠብህ አይ አለግዶ እኔ ዛይጸኔ አለኮ ጀምር يمو يا لغيصنا هي جايز كي تسعرنا حجي ناي دي اجب كف تي كفلك اوكي ويت تي እንደው ባለፈው ይሻላል ወይኔ እንደዚህ ይከዳ ተይ እሺ ጀምር ተይ እንደው ባለፈው ትደቅሰው አብዝላ ላይ ኦራ ያ ጋይስ ገለግቦ ነው ማያ ትደቅስ ከቃለካ ትደቅስ ትቀልለካ ግን ይሄው በቃ ወጥቼ እንዴት ነው ምንድነው ደግሞ የሚወገን ተኝ በእናትሽ ጊዜ የለኝም እሽካንሽ ወዳልተኛው እሽካንሽ እንዴ ይሄው እንደዚህ አልኩ እና ይሁን ማዘጋ አተነስ 1 2 3 ጠቅስ ግባ ሐደረይ አንቺ ምንድነው ኮትብል ያላንተ ሰዓት ቆይ አሸነፈን ወይኔ ጉዴ ቆይ ምንድነው ዘዋይ ዛላመዛ ቆይ ልናሸነፍ ነው እንደቃቀሶ ሰዋይ بصبغ تقص علي أنا بصبغ تصعل قبل